السلام علیکم منی سنگتاں، دوستاں، براتاں۔ مرچیگیں موضوع چنگیز بلوچ ءِ سر ءَ۔ چنگیز بلوچ کئے ترا خبرے؟ ٹک ٹاک اسٹارے۔ اے مشہور ٹک ٹاک اسٹارے۔ اے تعریف ءِ محتاج نہ ایں، چیا کہ اشی ءَ باز فین آں ٹک ٹاک ءِ توکا۔ اشی ءِ ویڈیو نا باز کس لائک کاں، باز کس اشی ءِ ویڈیو نا چاری۔ اور ہر مردمے اشی ءِ ڈائیلاگ نا کاپی کنگ ءَ۔ اشی ءِ ڈائیلاگ ہمچو مشہور آں کہ انڈیا ءِ توکا یا بازیں کوئی علاقہ ءِ توکا یا مردم اگر ٹک ٹاکر آں، جو ٹک ٹاکر اسٹار آں، اشی ءِ ڈائیلاگ ءَ ضرور کاپی کناں۔ اور چنگیز بلوچ ٹک ٹاک ءِ توکا ہر دو ویڈیو یا سے ویڈیو ءَ بعد اشی ءِ ویڈیو ضرور رینکنگ کاں۔ اشی ءِ ہرچ ڈائیلاگ باز کسا کاپی کتا۔ یک ڈائیلاگ انچو کہ من یاد بی کہ آ ڈائیلاگ بازیں کسا کاپی کتا اشی ءِ، اوقات چھوٹی ہو یا بڑی، اپنی ہونی چاہیے۔ اے اشی ءِ باز مشہوریں ڈائیلاگے۔ دگہ اشی ءِ مشہوریں بازیں ڈائیلاگے آ۔ یک ڈائیلاگ انگا من یاد ہے کہ آ ڈائیلاگ اشی، اے بھی باز کسا کاپی کو اشی ڈائیلاگ۔ اشی، پتھروں سے مت مارو میرے عاشقوں کو، پتھروں سے مت مارو میرے عاشقوں کو، بم کا زمانہ ہے، اڑا ڈالو سالے کو۔ اے بھی باز مشہوریں ڈائیلاگ آتا اشی ءِ، باز کسا کاپی کو۔ اشی انچو باز ڈائیلاگ آ، اور اشی ءِ فین فالوئنگ مرچی باز ہے، اور ہر جاگہ رو مردم اشی ءِ ملگا کایاں، اشی ءِ گونا سیلفی کشاں۔ اور مشہوریں ہبر اشی کہ انگا تک اشی ءَ کوئی لیڈیز ءِ گونا ٹک ٹاک نہ بنینتا۔ جو ٹک ٹاک ءِ توکا ہرچ مردمے اے روچا یا دومی روچا مشہور بی، یا لیڈیز ءِ گونا ضرور یک ٹک ٹاکے بنینی، جنکے ضرور ایڈ کا۔ ما اکثر ٹک ٹاک چاراں تو اے پہلا ویڈیو ہل دے، دومی ہل دے، سیمی چارمی ویڈیو ءَ جنک ضرور ایڈ کا۔ چنگیز بلوچ ءِ انگا تک ویڈیو منی چمے چیرا نہ گوستا کہ اے جنکے کوئی ایڈ کتا وتی ٹک ٹاک ءِ توکا یا کوئی جنکے گونا اشی ءَ انگا تک ٹک ٹاکے بنائینتا۔ اشی ءَ ہرچ ٹک ٹاکے بنائینتا وتی ڈائیلاگ ءِ سرا، وتی دم ءِ سرا، اور مرچی مشہور شخصیتے ٹک ٹاک ءِ توکا، ہرچ کسے اشی ءَ زانت۔ اے وتی بلبودہ ءِ سرا اے حد تک رستا۔ تو ما اے جاگہ اشی ءَ سلام کناں کہ انگا تک جنک اشی ءَ نیارتا وتی ٹک ٹاک ءِ توکا۔ ہرچ ڈائیلاگے جتا، ہر ڈائیلاگ ءِ سرا اشی ءَ وتی فخر کتا اور ہر جاگہ اشی ءَ وتی بلوچی باز شو کتا۔ بلوچانی سرا بازیں ڈائیلاگ اشی ءَ باز شرے جتا۔ تو اے جاگہ باز شرے نے کہ جنکے گونا انگا تک اشی ءَ ٹک ٹاک نہ بنینتا۔ بازیں ٹک ٹاکر آں بلکہ ما نزانیں آیانا بھی جنکے گونا نہ بنینتا۔ بلے چنگیز بلوچ ٹک ٹاک ءِ توکا باز مزنیں اسٹارے۔ شمارا اے ویڈیو چو لگے، پسند اتک، اشی ءَ لائک کن، شیئر کن اور کمنٹ بکن ویڈیو بارگا۔ اور چنگیز بلوچ ءِ بارگا شمئے چے رائے ہے؟ اور زیادہ سے زیادہ ویڈیو شیئر بکن۔ اشی ءِ چکا فین فالوئنگ ہے، چکا کس اشی ءَ چارگ ءَ، اور ہرچ مردمے اے ویڈیو چارگ ءَ، اشی ءَ ضرور لائک بکن، شیئر بکن اور کمنٹ ضرور بکنے کہ اے ویڈیو شمارا چو لگے۔ بائے۔